آج میں اسلام دی حفاظت اپنی کل مخلوق دی خیر سب کا تعلق مدینہ پاک نال جوڑ سب کی مدینہ پاک دی حاضری نصیب اے کریم اپنی رحمتاں دے تمام دروازے اسا ساریاں دے اوپر قبلہ صاحب دی غائب ساری روحانی اولاد جی جو عیدگاہ دی ہے قبلہ صاحب دے بازو بان کر دین دا صفائی بان کر طریقت دے کام بڑھ چڑھ کر حصہ لین کی توفیق عطا فرمائے اے کریم شیطان شیطانی وسوسات جنات دے شر انسان دے شر سارے اپنے نفس دے شر تو سب کی معاف کر اپنی اور اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کی سچی پکی اور پختہ محبت عطا فرمائے اس سے استقامت عطا فرمائے ایمان دی سلامتی عطا فرمائے ایمان والی زندگی عطا فرمائے ایمان والی موت عطا فرمائے شہادت دی موت عطا فرمائے اے کریم عیدگاہ کی تا ابد قائم و دائم رہا اس کی تمام شرارتہ تو محفوظ رہا اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے دے ادھر آنے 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 تمام جائز خواہشات نیک تمناؤں کی کفتی قبول فرما اللہم عز الاسلام و المسلم اللہم انت حافظ انت ناصر انت حادی انت راشد انت دلیل انت ولی ارحم علینا ولا تعذبنا بذنوبنا ولا تبتلینا بذنوبنا ولا تسلط علینا الظالمین بذنوبنا وکفر عنا سیئاتنا وهب لنا من لدنك الرحمه انك انت الوهاب انت الوهاب انت الوهاب محمد نبي سيد الابرار يا رب يا كريم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه ونور عبده محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.